یوسف تاجران اسماعیلی ببرده بید مصر. فوتیفار که ایت از خادمان شخصی فرعون و اون رئیس محافظان بود یوسف بیه. خداوند یوسف امره بود و یوسف اربابم دونه که خداوند یوسف امره. یوسف خو ارباب ورجه خیلی عزیزه بسته و خادم مخصوص اون به. فوتیفار خوخانو دارایی اختیار فده یوسف است. از وقتی که فوتیفار خوخانو دارایی اختیار یوسف دست فده، خداوند اون مرد مصری یوسف وستی برکت ده. برکت خداوند بر اون خانو دارایی چی خانه درون چی صحرا درون قرار گیره. یوسف جوانی خوشندام و خوشقیافه بود. ایت روز فوتیفار زن حوث نزدیکی یوسف امره بگوده. و گفته می امره هم خواب بگو. ولی یوسف قبول نگوده. خو ارباب زنه بگفته بدین که من همه کاری اخانیم. می اربابم از کاران خو خانه هیچ نگرانی نره. هر چی که داره مره بسپرده. هیچ کس اخانه دورن از من بالاتر نیه. همه چی اختیار می دستره بجز تو که اونه همسری. پس چطور تنم کار شریرانه و گناه بزرگ بر ضد خدا انجام بدم؟ فوتیفار زن هر روز خو اشتیاق یوسف گفتی، ولی یوسف قبول نکدی که اون امره هم خواب ببه یا اونه همراه ببه. ایت روز یوسف بوشو خانه درون که خو کاران انجام بده. از نوکران خانه هیچ کدام به خانه نیسبید. فوتیفار زن یوسف رخت بگیفت و بگفته بیا می امره هم خواب ببو. وقتی که فوتیفار زن بیده یوسف رخت اون دست درون بجاب و منسو خودشم از خانه بود و وسط بوشو بیرون خنوکران دخده. بگفته بدینید می مرد عبرانی به خانه باورده که امر رسوا بکنه. اون با ما بو که می امر هم خواب بابا منم فریاد بزیم. وقتی که بیش نوست من فریاد بزیم خورخت ایا می ورجه جا بنه. پس او زن یوسف رخت خوورجه بدشته تا یوسف ارباب به خانه بامو. وقتی که یوسف ارباب خوزن حرفا نبشته وسته که گفتی تی غلام ابلای مصر باورده خیلی عصبانی بوسته. یوسف دستگیر بکد و زندان درون تاوده. اوی زندانی بو که زندانیان پادشاه زندانی بود. خداوند یوسف همراه بود. او یونا محبت بگوده و یوسف زندانبان ره عزیز بسته. زندانبان تمام زندانیان و زندان بسپرد یوسف دست. پس هر کاری زندان درون انجام بستی
یوسف جواب گو بود. زندانبان تمام زندان کارانه یوسف دست بسپرده بود. ده هیچ کاری نشتی. چون که خداوند یوسف امره بود. یوسف هر کاری گودی خداوند اونه سربلنده گودی. چندی بگذشته که رئیس ساقیان و رئیس نانوایان پادشاه مصر پادشاه برنجانه دی. اوشن زندان درون هوی که یوسف هم در بند بود زندانی بکده. رئیس نگهبانان اوشن بسپرد یوسف دست. یوسف هم اوشن خدمت کدی. چندی که از اوشن زندانی بستن بگذشته ساقی و نانوای پادشاه مصر ایشب هر کی خوره خوابی بیده. هر کس خواب تعبیر مخصوص خودش داشتی. Veniu, roia sanuk, garzu. صبح روز بعد که یوسف پوش اوشن ورجه بیده که اوشن خیلی پریشانی دی. یوسف ورسه چیزی که امروز خیلی غمگینی دی. جواب بده دی امان هر دو نفر دیشب خواب بیدیم ولی هیچ کس عین نیسته که بتنه امی خواب امیر تعبیر بکنه. یوسف اوشن بگفته مگر علم تعبیر خواب خداش نیه؟ میره بگید که چی خواب بیده دی. پس رئیس ساقیان خواب یوسف رو واگویا بگوده و بگفته ایت انگور درخت می چشم جلو خواب بیدن که 3 شاخه داشتی. گل بگوده شکوفه باورد و انگور برسه. فرعون جام به دست داشتیم. انگوران بیچه موشن فرعون جام درون فیچلستم فدم فرعون دست. یوسف اونا بگفته تی خواب تعبیرنه. 3 شاخه نشانی 3 روزه. 3 روز دیگر فرعون تر سربلند کنه و گردنه بره تی کار قبلی سر. ساقی دربار فرعون بی. شراب دکنی فدی فرعون دست. وقتی که همه چی تیره بر وفق مراده مرا به یاد باور. میره مهربانی بکن. می سرگذشت فرعون رو بگو و از اون خواهش بکن مرا از زندان آزاد کنه. چون که مرا از سرزمین عبرانیان به زور باوردیده ایه. سرزمین مصر درونم گناهی نگودم که مرا توده دی از سیاه چال درون. وقتی که رئیس نانوایان اشنوه رئیس ساقیان تعبیر خواب خیر بو یوسف بگفته منم خواب بیدم که 3 سبد نان سفید سر به سر می سر جور نهه. سبد بجوری درون نان شیرینی جور واجوری دی بو فرعون ره. ولی پرندیان اوشن از سبد درون که می سر جور نهه بو خوردن دی بید. یوسف بگفته تعبیر تی خواب انه. 3 سبت نشانی 3 روزه. 3 روز دیگر فرعون تی سر و وینه تر دار جور آویزان کنه. پرندیانم تی جان گوشت خوریدی.